السلام علیکم، منا عارف ضامن، عارف ضامن گوادری بلوچ، فیس بک I D ہے منی گوادری بلوچ، اور عارف ضامن نام منی پیج ہے فیس بک۔ مرچی ما گپ جنگ لوٹاں دیمزر بارے ءَ کہ دیمزر ءَ اے جو روڈ بنگ ءَ ایں، مئے ماہیگیرانی جہد ہمیش ایں کہ مارا استے ادا چی راہ بدنتے، ما ادا چی برون بیائیں، بلے مارا نہ لگی کہ استے ادا اشاں ماہیگیراں مستقبل ءَ استے ادا راہ بملی۔ پرچہ دنیا ءِ ہرچ کونے ءَ، دنیا ءِ ہرچ کونے ءَ جاہ ہر جاگہ کہ پورٹے چیزے بنتا، اودا استیں ماہیگیرانا فشنگ ءِ اجازت نہ بیتا۔ مئے ماہیگیرانی جو یک مدام کوشش ہمشی کہ ما ادا برویں ماہیگ بگریں، منا نہ لگی کہ مستقبل ءَ شمارا ادا بلاں، ماہیگ ءِ استے گرگا بلاں۔ او شما باید وتی کوششاں ہمے بکنے کہ پورٹ ءَ بروئے، پورٹ والے، پورٹ ءِ چیئرمین ءَ یا ڈائریکٹر ءَ یا گوادر ءِ ہما وزیر و کزیراں اشانا بگرے کہ مئے ماہیگیرانی گونڈوانا استے جاب بدے، پورٹ ءِ توکا نوکری بدے۔ پرچہ پورٹ ءِ توکا مزدور باز لوٹی، اگہ کسے وانگ نہ زان، کرو لوٹی، مزدور لوٹی، دگہ استے مالی لوٹی، وڑ وڑیں ہزاراں تقریباً لاکھوں پوسٹ کیت گوادر واسطہ۔ بلے گپ اشیں کہ مئے ماہیگیرانی جو سربراہاں آ بایدیں ہمے جہدا بکناں کہ مئے ماہیگیرانی چکانا استے ملازمت برسی۔ بجائے اے پول و ادا دریائے راہ استے واسطہ جنگ کنگا شتریں کہ شما نوکری بلوٹے۔ اے دریا ءَ دیم ترا مستقبل نے۔ اگہ شمئے کوشش ہمیش کہ ادا گودی بنی، ما استے ادا رئیں لاپ گریں، لاپ گرگ ءِ سوال پش نہ کپی۔ ہاں، شمارا راہ داں، ہمے پول ءَ شمارا راہ داں کہ ادا چہ تو روئے سورا کپرا استے تو کئے ماہی گرے کائے ادا استے باکنی۔ بلے اے کچ ءِ توکا ترا ماہور ءِ ریچگا نیلی، اے کچ ءِ توکا ترا استے ماہیگ شکار ءَ ہچ وڑا نیلی۔ اے بایدیں مئے ماہیگیرانی سربراہ او مستر باید ہمے کوشش ءَ بکناں کہ ماہیگیرانی واسطہ نوکری بشوہازاں پورٹ تہا چی۔ انچو گوشگا ایں کہ پورٹ تہا ہزاروں اسے ملازمت کہتے گوادریانی واسطہ۔ اے نہیں کہ پدا ہمے ملازمت اسے سجے ڈنی مردم آرگ بباں و اسے اودا کار دیگ بباں۔ شمئے جہد ہمے بی کہ وتی ماہیگیراں و آرچی کہ کسانیں بچکاں جواناں آیاں کرو بلگائینے، لیبر بلگائینے، مالی بلگائینے۔ ہمودا استے تک کار بکنیں۔ منت واراں، مئے چینل سبسکرائب بکنیں، لائک بکنیں، گھنٹی بٹن بجنیں۔ اللہ باہوٹ۔